مچی جلوس درتکا عوام یک برے وا جستے آل پارٹی سربرے درتکگا کہ ما جستے بجلی معاملہ حل کناں۔ ما اتکا ڈی سی دفتر ءَ تقریباً مارا 2 گھنٹہ، 2.5 گھنٹہ بی ڈی سی صاحب ملاقات تیار نہیں۔ آ گوشی بیا واجہ اے سی توکا نندے۔ اے سی توکا آل پارٹیز دو چار سربراہ شتگا، مارا آل پارٹیز جستے میٹنگ ہچ وڑا قبول نہیں۔ عوام بھرپور طریقہ ایشی مسترد کاں اور ما باندا تربت انجمن تاجران شٹر ڈاؤن ہڑتال کال دیگا ایں۔ باندا جمعہ روچا بازار بند بیتیں اور انشاءاللہ ما پد وتی مستقبل لائحہ عمل جوڑ کناں۔ بجلی شر بوتاں وہ ٹھیک ایں، گورا دھرنا ہم بیتیں، سی پیک ہم بند کنگ باں، ہرچ وڑیں حربہ استعمال کنگ بی عوام پرامن طریقہ کنت انشاءاللہ تعالی۔ ادا ہر پارٹی بی، ہر جستے سیاست دانے بی، ہر عوام نمائندہ ایں، آ عوام واسطہ کار بکن۔ عوام اگر وھدے کہ قبول نہیں تئی بند کمرہ توکا اجلاس، ڈی سی صاحب نشتہ جو ڈنا در نہ تھی، تو منی عوام خدمت کنوکے، تو سرکاری ملازم ئے سر، ما ادا دستی عوام اتگا، تو بیا مئے مسئلہ حل کن، تو ادا خاص طرح نہ جاں، خاص ایکسیڈنٹ نہ جاں، کوکار بی، اشتعال بی مخلوق کنا، بلے ادا دگہ نہیں بجنا۔ تو روے آہاں بند کمرہ اجلاس کتا، سنگتاں، جستیں اے فیصلہ جستیں قبول نہیں، لہذا ما یہ را وتی آل پارٹیز بائیکاٹ کنگا اور مارا آہانی نمائندگی قبول نہیں، اچ فیصلہ آہاں کتا، ما آہاں نہ مننا۔ انجمن تاجران وتی کابینہ، وتی جستیں پلیٹ فارم، آل پارٹیز وتی پلیٹ فارم۔ آہانی وتی ہر یک وقتاً فوقتاً اچ وڑیں معاملہ سرا باں، آ مستقبل ءَ چلاں شاید چلاں، بلے اے معاملہ سرا ما آہاں فی الحال بائیکاٹ کناں۔ ما یہ واسطہ نندا غور فکر کناں، مشورہ ما وتی کابینہ ءَ سے لوٹائیناں، مئے سنگت چے گوشاں، آئی کی فیصلہ ما رندا کناں۔ فی الحال اسے ما مرچی کہ بند کمرہ ہرچی کہ اجلاسی کہ بوتا، ما ایشی اسے مسترد کناں، ما وتی لائحہ عمل اعلان رندا کناں، باندا انشاءاللہ شٹر ڈاؤن ہڑتال ما کال داتا انجمن تاجران۔ اے بہانہ بند کنگ بہ بیتیں سر کہ بجلی تنا پاکستان واسطہ صرف جون جولائی کے شارٹ فال کیتیں۔ ایران پنچ ملکا بجلی دیگا ایں، ہچ جگہ جستے شارٹ فال نہ ایتیں، صرف اور صرف آ مئے بلوچستان کیتیں۔ یکے تو 3 روپیہ مارا ایران دانتے، مارا 60 کلدار اے دینتے۔ منگلا ڈیم و نیلم جہلم پنجاب کا تو ٹیکسا منا چا گرے یار۔ تو منی ملک کا منا بگے، منی ملک کا پیداک برے تو آئیے منا بگے۔ تو پنجاب و جستی کشمیر ٹیکسا منا جنے۔ اے سراسر زیادتی، بیلنگا شر بکنا، مخلوقا جستی مسئلہ حل کرنے کوشش بکنا۔